سیٹھ بارے دکان چون انت تئی؟ دکان، اے شوکریں جوڑ، ٹیم پاس بی۔ او، ہمچو غنیمت ہے۔ او، گزران بی، او۔ او، سامان مرچاں گران ہے۔ سامان گران ہے، جو زورگ نہ بی۔ او۔ تو حالاں بدے تو گار نیا انگو دکان، مرچاں اے ظاہر نہ بے۔ منا مرچاں آگ نوی زیادہ، ما کہیں اچانک سرا بازارا، تئی کرا مانتا رنگو۔ سلام علیکم۔ ہاں۔ سلام۔ وعلیکم السلام۔ تو سہدی نشتا با؟ آو، من نشتگاں بارین، تو مرچی انگو۔ ماشی اتکا سیٹھ کرا، دیر اتکا تو۔ تو بلے دراہ شم دکان کپتگے پانگے۔ ما دوار چا کجا ہفتگے سرا کہیں جمعہ روچی بی من من چھٹی بی۔ ما تو ٹے بکائیں تو ہم دا نشتگے۔ جمعہ روچا کا ہے؟ ہاں؟ تو عالم دے بارے ترا لٹی مرچی گونے تو لنگ جنانتے۔ منی واجہ صاحب لٹ قصہ مکن۔ ہاں۔ منی کونڈا یا دردے کپتا۔ کونڈا دردے کپتا؟ ہاں، منی کونڈ چو درد کنا بے اندازہ۔ اچھا۔ اے سارے منی آمین درست شت۔ اچھا۔ او چک اتکا منی نمونہ ایں۔ ہاں۔ اے و تو زانے کہ مچانی وڑ پیم طریقہ نہ زان۔ شر تو گڑا ڈاکٹر ماکٹر یا کوڈ پیش داشت نہ ہوتی؟ ما ہو، من پیش دارگا دم برتا ڈاکٹران کرا۔ اچھا۔ اشا من لکھتا کو داتا سپتی سپتی دوا و گولی۔ اچھا۔ ما مرتگاں پہ ورگ۔ گڑا؟ نی گولیانی ورگا منی میدان چو گرکن و ایر۔ تو میدا یہ بری حالت دے تو کوڈ موڈ چی ایکسرا کنائیتگاں تو؟ ما ایکسرا کنائیتگاں ہو۔ گڑا ڈاکٹر چی گوشی؟ آ گوشی تئی کونڈانی رگ وشکاں۔ اچھا، رگ وشکاں۔ آؤ، آؤ۔ یک سالے ما آؤ ہمی وڑا اتاں۔ آؤ۔ چو منی کونڈ موڑاں درد کو۔ ہاں۔ بزاں منا یکے سوج دا یارو چی نا، منی چوک ڈنا ہے نا۔ آؤ۔ گوشی سوج دا، گوشی تو جہازی ٹیل پچ گر۔ ہاں۔ ما گوشی چوکے سرا پونی جا، چوک منی واسطہ راہ داتگا نا، ما مشتاں۔ اللہ شکر ہے، ما مرچاں شترا منی کونڈ۔ تو کونڈ شر ہاں؟ آؤ۔ گڑا تو ہمیشی تشی منا بتائے گو، ما تو کونڈا چرپ کن گو تر ثوابے رسی۔ یہ بازیں نو شیشگا مانے ما کنڈیا دور دے، منو اوش نہ، ما کجا دور دا۔ بیچارے دگے جو بلکہ ہمیں تشی ٹیلانی بنچلک تو کا بچتگاں، بلکہ اللہ شفا دم کونڈا مشینی ہوتی۔ شر وہ چارنی گڑا تو چونکا؟ ہاں۔ تو من 2 بجے ٹیما لوگا را دی تو رہی لوگا تو 3 بجے ٹیما یکی را دے۔ شر، شر۔ من چارنی اگاں دپا کاپ تو ہرچی دی قسمت۔ ہاں، شر میں یکی را دیاں۔ بلکہ دپا بے کبھی۔ شر، شر۔ شر تو بارے چیزی ضرورت کگے تے تو من اندی گپا لگ گئے تے۔ ما ہو ما اتکاں ہنگو مشوکی زوراں۔ اچھا۔ پدا من چم ترا کپتاں پہ۔ آؤ۔ من چر واجہ سیادے نشتا۔ تو انگا مشوک کنگا ہے، ہاں؟ ہاں، مشوک کنگا ہو، ہر چیز نشائی نا۔ آؤ، ای گپ صحیح ہاؤ۔ گوشگا تو۔ ہر چیز نشائی۔ چا نشائی، مشوک نشائی، سگریٹ نشائی۔ ای گپ اترو نشا۔ تو صحیح گوشے، مایاری نہ۔ نو ما ہو مشوک آدیا نشائی۔ آؤ، صحیح۔ آؤ۔ بڑا سیٹھ، مشوک ہستے؟ مشوک جا ہستے، ہاں۔ مشوکی بدائے گو؟ مشوکی وجہ من بدائے گو، ہاں۔ مشوکی بدائے چورا آتکا، مشوکی بدائے۔ گٹکا مٹکا نہ ورے تو؟ نہ، گٹکا مشوکی نہ۔ اچھا، تو دگہ شری سرا وشے؟ شکر الحمدللہ، مشوکا بزور دگا۔ سیٹھ زارے گڑا ما ود دیں چاریں۔ شر۔ شر۔ گڑا مجھے لوگاں جائے گڑا تو؟ لوگا روئے؟ ہاؤ۔ برے من لوگا نیائے گوں۔ اچھا۔ بلے چدا ما کمو دکان چی درکاں۔ شر گڑا یکی راہ دے گڑا دوا متر دیں ما ہو رہی من دم برتا دیر نشتگی۔ تو نندے بنند گڑا ما ہو نہ، ما رواں کہ ہاؤ، تو نندگی نہیں۔ شر کو نو نند شر نہ نند شر۔ سیٹھ گڑا ما رواں گڑا۔ گوشو کہ در لگ گڑا کانتا شریں۔ شما ڈاڈ وش دگے؟ سفر وش بیتا شما؟ وش برابر۔ شکر الحمدللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آواجی جوڑ وشے؟ شکر الحمدللہ، شکریں وشیں۔ تو شر سر وشے؟ الحمدللہ۔ ہاں۔ اچھا، ہما جہازی ٹیل کہ تو من گوشتگا کہ تو شی ہستی من ترا دئینی۔ ہاں۔ گڑا ما وتی گونڈوا روان دیں تو بدئے۔ شر شر راہ دے یکی ما لوگاں۔ شر شر۔ راہ دے انشاءاللہ۔ مہمان آتکا، مہمانن کرا نشتگاں گوں۔ شر شر۔ صحیح گڑا راہ دے دیر مکن گڑا۔ واجہ سیاد۔ جی واجہ۔ اے ناسرپدے۔ اے منی چک نمونہ ناسرپدوکے۔ اچھا، تو ما نمونہ را ندیں، پدا نمونہ را دیگا؟ ما ہمیشی را دیاں۔ آ چک منی ادا نہ ہاں نا۔ من راہ دیں، بلے بچا، اے ناسرپدی شے دگہ چیزی نہ دیئے ہو۔ شر، بے فکر بو۔ ہاو، ہما چیز کہ من ترا گوشتا، ہما چیزی جندے دستے بدے، راہ دے۔ انشاءاللہ۔ شریں نا؟ شر، شر۔ شر، شر۔ مہربانی۔ شر۔ واجہ سنگتی دوستی مردمی۔ جی ہاں۔ فون کو دگا کہ منی پاد مار درد کناں، من ٹیل بدے جہازی۔ ہاں۔ چکاں تو شی راہ داتگا، منی واسطہ منی پاداں درد کتگا پیسرا۔ نوں تو چکا راہ دیگا ایں۔ ہاں۔ دائیں نوں ثوابے رسی گو۔ شر ہے جواب۔ ہاں۔ کنڈی من دور داتگا، من چارنی پدا کیتے، جند کے۔ ہاں، نوردین، بارے تو وتی حالاں بدے، بارے تو گترا کدی اتکگے؟ ما واجہ 1 تاریخ گوستگیں ماہ ءَ۔ اچھا۔ جی ہو۔ مشی تو ہما جاگہ ہے، ہاں؟ ہاؤ، ہم وقتی جاگہ، جی ہو۔ اچھا، تی کار چونا؟ کار الحمدللہ، شکر اللہ۔ بیا نمونے نند دے دا، بیا برے۔ گپاں برے، بیا نند دے برے، چائے وار گو۔ چائے؟ آؤ، چائے وار۔ تی کار گڑ شر رہے چو؟ الحمدللہ۔ اچھا۔ گزارا بوگے واجہ۔ اچھا۔ جی ہو۔ ترا مشی انگت ڈرائیور ہے، گاڑی ہونے، ہاں؟ How, how. اچھا۔ سعودی عرب ءَ کائے انا؟ سعودی ءَ من زیادہ نہ رہیں۔ اچھا۔ زیادہ دوحہ ہمینگو۔ جی ہو۔ اچھا۔ ہاں۔ دیگہ برابر اش؟ الحمدللہ، شکر اللہ ہے۔ نمونہ کندوار گوں؟ انسان۔ کندوار۔ کندی؟ او۔ ناکو زار۔ منچو کندوار۔ کندی پوری۔ او دیما ایرا بوار۔ انگا زار ناکو انگا۔ کندی وار گو نا؟ کندی نے۔ کندوار۔ ناکو انگا زار۔ کندوار نام ترا گوشگا نا۔ سکا۔ چیا ایرا بار نا؟ ناکو انگا زار ما مرتا۔ زار انگا۔ ما ترا گوشگا ورا کندوار نا۔ امید سکا بکندی من نو شکندا۔ تو گریوگا ئے؟ انگا زار من مرتا چکندگا انگا زار۔ ما ترا گوشگا کندوار نا۔ کند کچھ تو بکندی۔ واقعی پتا کو نمونہ۔ انگا زار ناکو۔ گڑا نیک بسر ما گوشاں کندوار نا۔ گڑا چتو بکندی من مرتا انچو کندگا چتو بکندی۔ کورے چیا دی دیما ایر کند نا؟ اے کندا۔ اے شیلانچا۔ شیلانچا ہرچی بوری نا۔ ایشاں بوری۔ او چیو سیرا دیما۔ ورگے واسطہ۔ گڑا چایا ما ورنگو۔ ایشا بزور، یکی دپا کن، نو چاہ ور۔ اے چونی؟ اے شکیں۔ چاہ چون چاہ؟ چاہ چاہ رے۔ گڑا شی دپا کن گٹی ور نا۔ تو کندے ورے، مرد پریشان کتگ مہمان۔ ہاں، نو ناکو چار کمو۔ شر نا؟ ہاں۔ ما ترا یپے ما گوشاں کند ور تو بری کندے بری گریوے۔ تو وا گوشے بکند ما کندتا کندتا لاپ ترتا انچو۔ ما نوشتا بکند، ما گوشتا کندا ور گوں۔ ایشانی نام کندے؟ آؤ کند۔ من گو تو گوشے کند۔ بگو چکراں بوری، چکراں۔ شکراں ہرچی کند ولے پارسی کند گوشاں۔